رب العزت اینو سوال کیک ای آن تا کہ کنا فرشتہ غاک پابو، اسہ مزدور اس مزدوری کیک، اسہ مزدور اس مزدوری کیک، اونا حق انتے؟ فرشتہ غاک فرمائفرہ، اونا حق دادے کہ اودے مکمل اور کامل مزدوری ملے، اونا اجرت ملے تا، اونا اجرت ملے تا۔ گڑا اللہ رب العزت فرمائفک، فرشتہ غاک نم گواہ مریرے، نم گواہ مریرے کہ کنا دا بندہ مومناک ہرا رمضان مبارک نا روچہ غاتے تخار، نماز آتے تینا ادا کریر، تراویح خوانار، قرآن مجید نا تلاوت ءِ کریر، کنے کنا عزت نا قسم، کنے کنا جلال نا قسم، کنے کنا بلندی مرتبہ نا قسم، نم کل گواہ مریرے فرشتہ غاک، ای تینا دا کل بندہ آتے اینو معاف کریٹک اور دافتا ذمہ غا اخس کہ خطا اسر، دا کل حسنات اور نیکی تیٹی بدل کریٹ۔ تو انعام ہندادے، خوشی ہندادے کہ رمضان مبارک نا آخیرا ننے مسلمان تے ارا رکعت واجب ءُ بطور شکرانہ کہ تننگانے۔ تو حضور صلی اللہ علیہ وسلم نا حدیث نا مطابق فرمائفے، گڑا دا بندہ مومن ہرا وختا تینا نت ءِ ہڑسے کہ عیدگاہ غان واپس مریک، دا ہندن ہڑسینگک دنکہ اسہ چناس لمہ نا پڈ آن پیدا مریک، اونا ذمہ غا ہچو گناہ اس اف، دا ہندن بے گناہ مریک۔ لہذا عزیز دوستاک، اللہ رب العزت نا بارگاہ ٹی کامل یقین ہندادے کہ اللہ رب العزت ننا نما تمام روچہ غاتے، ننا نما تمام تراویح تے، عبادت آتے تینا بارگاہ ٹی قبول فرمائفینے۔ ایثار نا مظاہرہ کبو، اسٹ ایلو ءِ تکلیف تفبو، اسٹ ایلو ءِ پریشان کپبو، جوانو ہمسائے مبو، ہمسائے نا حق آتیان واقف مبو، ہمسائے تے ایذا تفبو، تکلیف کپبو، ہمسائے تے پریشان کپبو، تینا تمام معاملہ غاتے ٹی ہمسائے تے تولفبو، اوفتا مشورہ غاتے ہلبو، اگر اوفتا زی آ پریشانی اسے، اوفتا پریشانی ءِ بنبو، اودے حل کننگ نا کوشش کبو۔ دانا کہ اسٹ ایلو نا ہمسائے نا کوس تے کشنگ نا کوشش مرے، اسٹ ایلو ایذا تننگ نا درپے مرے۔ اللہ رب العزت دا گڑاتیان حفاظت کے۔ ہرا ہمسائک غریب ءُ، ہرافتے طاقت اف، ہرافتے اللہ رب العزت تتنے، اوفتے تون ہچ اس اف، او خدا نا طرفانو، اوفتے تون تعاون مرے، اوفتے تون ہمدردی مرے، اوفتے تون خیر خواہی مرے۔ اللہ رب العزت راضی مرے، اللہ رب العزت عمل نا توفیق عطا فرمائفے۔ اللہ رب العزت ننا نما ہندن مغفرت ءِ کے، ہندن مغفرت ءِ کے، ہرا وڑ کہ حضور صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائفے۔ حضور صلی اللہ علیہ وسلم نا حدیث آتا مطابق، حضور صلی اللہ علیہ وسلم نا حدیث آتا مطابق نن نم دا مسجد آن، دا عیدگاہ غان ہندن پیش تمن، ہندن پیش تمن کہ ننا نما ذمہ غا ہچو گناہ اس مف۔ کنا عزیز دوستاک، حضور صلی اللہ علیہ وسلم عیدگاہ نا طرف آ ہننگ ٹی ئس۔ عیدگاہ نا طرف آ ہننگ ٹی ئسکہ، گڑاس چنا خنا خوش ئسرہ۔ گڑاس چنا خنا خوش ئسر، عمدہ و لباس بیناسر، ہنداڑے اسہ چناس خنارک کہ اونا ہمو متکن انگا پچاکو اور چہرہ غاتا ہمو خوشی نا آثاراک ہم افس۔ حضور صلی اللہ علیہ وسلم اوڑان ارفے، او فرمائفے، ای یتیم اسٹ، کنے بابا افک۔ قربان مرے حضور صلی اللہ علیہ وسلم نا اعلیٰ انگا اخلاق نا، قربان حضور صلی اللہ علیہ وسلم نا اعلیٰ انگا اخلاق نا۔ ہمو چنا ءِ بڈ کرے، اراغا ایس، امی عائشہ ءِ حکم تس، دادے سلہ، داکان کلو کرے حضرت حسن حسین نا اسہ ہربو پچ اس، ہمودے راہی کبو، ہمودے راہی کننگا۔ حضور صلی اللہ علیہ وسلم ہمو یتیم ءِ بینفے تہ، اوکا پد اونا دوٹی ہلکک، عیدگاہ نا طرفا درے تہ، تینتون عیدگاہ نا طرفا درے تہ۔ اور ہرا وخت آ حضور صلی اللہ علیہ وسلم منبر آ تشریف ایسک خطبہ تننگ کن، صحابہ کرام آتے وعظ و نصیحت کننگ کن، تو ہمو وخت آ دا یتیم انگا چنائے حضور صلی اللہ علیہ وسلم تینتون اوار منبر آ ہم تولفے۔ دا کل انت ئنا پیغام ءُ؟ دا کل ہندنو پیغام ءُ کہ اگر نا کنا آس پاس، نا کنا خڑک اٹ ہندنو بے کس، ہندنو بے سہارا ارے تو اوفتا دوتے ٹی ہلین، اوفتا کوپہ غاتے ٹپنک، اوفتے تون ہمدردی اور خیر خواہی نا اظہار ءِ کینک۔ اللہ رب العزت ننے عمل نا توفیق ایتے۔ اللہ رب العزت راضی مرے۔ اگر ننا طرفان وخت و ناوخت سخت و ہیت بنگنرے، سخت و ہیت بنگنرے، یا پین ننے آن کمی کوتاہی مسنے، انسان ان ننم، ننم فرشتہ افنک، تو تینا ہمو کمی کوتاہی تیکن، تینا ہمو غلطی تیکن عید مبارک نا دا مقدس انگا اور معطر انگا گھڑی تیٹی ای نمے آن معافی خواوہ ہموفتے کن، کنے معاف کیرے خدا نا رضا کن۔ کنا طرفان نمے کل ءِ، کنے آ ہچو نما انت اس افک۔ الحمدللہ ہمیشہ نمے آن خوشی خنانن۔ الا ماشاءاللہ ہندا برام آتیا نما بھاز دکھی مرینہ۔ ہندافتے تینا برام کبو، بالکل نکاحک مریرہ، طریقہ اٹ مریرہ۔ مسجد آتبو اولاد ءِ تینا نکاح خواننگک جوان جوان طریقہ اٹ۔ ہندا گڑاتے تینا ختم کبو، دا گزارش ءِ نمے آن۔ کنا ہندا گزارش ءِ نمے آن، ہندا دول و دھماکہ غاتے تینا ختم کبو۔ خدارا ہندنو مریک کہ مریض ءُ، پریشان حال ءُ، اور نما نن مچا اراتا تہٹی دا دول و دھماکہ غاک، دا گڑا ءِ پاوہ، دا گڑا غان ہرا ایلم ناراض مریکک، اونا مرضی ناراض مرے، کنا طرفان ہچو اوڑتون ناراضی اس اف۔ دا گڑا نا ای مست ہم اعلان ءِ کرینٹ، داسہ ہم اعلان ءِ کیوہ، اور دا اعلان ٹی مزید اضافہ کیوہ، گڑا نما مرضی خوش مریرے، ناراض مریرے۔ ہرا کنا ایلم تینا برام آ دنو دول و دھماکہ کیک، لوڑی تے خواہفک، چاپ و سرنہ کیکک، گڑا ای اوڑان معذرت خواوہ، دن انگا نکاح تیٹی شریک مننگ کپرہ۔ وجہ دادے ای گناہگار مریوہ، کنے تینا خدا ءِ جواب تروئی ءِ۔ نا 500 روپئی، نا 1000 روپئی کنے بھاز مر اسکا دپکک۔ لہذا دا گڑاتان اجتناب مرے۔ کنا ایلمی و نمے آن خواست اسے، مسلمانی و خواست اسے۔ اگر ہلیرے تہ نما فائدہ ءِ، ہلپیرے تہ کنا نقصان اف، صرف اسہ نن اس بے تغ مریوہ ای۔ ولدا اوکا پد ای آرام اٹ خاچوہ۔ اور نمے نقصان اف، 500 آ مولوی صاحب بھاز ملک، ہرا کم اس نم تینا نکاح تے خوانفنگ کیرے۔ لہذا دا گڑا غان اشتباہ۔ یقیناً دا شار ٹی پین ہچ دکھ خنتنن الحمدللہ۔ ہندا پریشانی ءِ خنانن، ہندا دکھ ءِ خنانن کہ نن تینا خوشی تے اللہ رب العزت نا احکام آتا مطابق کپنہ۔ اللہ رب العزت نمے آن راضی مرے۔ اللہ رب العزت نما بننگ ءِ، نما تولنگ ءِ، رمضان المبارک نا تمام عبادت آتے تینا بارگاہ ٹی قبول فرمائفے۔ وقت پورا مسنے، عید نماز نا طریقہ ءِ پاوہ نمے، اوکان پد عید نماز خواننہ۔ عید نماز نا ارا رکعت تو واجب ءُ۔ بس ہندا نیت کافی ءِ، بسنورے، بس ہندا نیت ہم کافی ءِ۔ کس اگر زبان حال اٹ نیت کرے ہم تو بہتر ءِ۔ ارا رکعت عید نماز واجب، رند it the امام صاحب نا اوار چھ تکبیرات زائد تو مون کنا قبلہ نا کنڈا۔ اولیکو وار اللہ اکبر کیک امام صاحب، اللہ اکبر، تو دا ٹائما دوک تفنگرہ، نم ہم دو تینا تفبو، سبحان خوانبو۔ سبحان کہ خوانارے دا ختم مس، اعوذ باللہ بسم اللہ نہ، صرف سبحان خوانبو، ختم مس۔ داسہ امام صاحب تینا دوتے بڑزا کیکک، اللہ اکبر کیک، نم ہم تینا ہندن دوتے بڑزا کبو، ولدا تفوئی اف تا، یلہ کروئی تا۔ مسہ وار اسکان دن، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، مسٹمیکو وار داسہ دوتے تفنہ۔ داسہ نمے خاموش سلوئی ءِ، او امام صاحب نا ذمہ داری ءِ، سورہ فاتحہ خوانک، اوکا پد سورت اس ملائفک خوانک۔ دا اسہ رکعت مکمل مس، ارٹمیکو رکعت، ارٹمیکو رکعت آ کہ بش مرینہ، دنکہ داڑے اول ٹی اسرہ مسہ تکبیر زائد، فرق دادے داڑے آخیر آ کارہ۔ امام صاحب سورہ فاتحہ خوانک، ولدا سورت اس خوانک، ولدا مسہ تکبیر و زیادہ، دنکہ ہمیڑے اولیکو رکعت ٹی اسرہ۔ اللہ اکبر، خف تے اسکا دوتے دروئی، ولدا یلہ کروئی تا۔ ولدا واپس ہندا طریقہ اٹ، مسٹمیکو وار ہم ولدا ہندا طریقہ اٹ یلہ کروئی تا۔ چارمیکو تکبیر، چارمیکو تکبیر، مسٹ نا، مسٹ تکبیر آ یلہ کروئی تا، چارمیکو تکبیر آ ہندن دوک یلہ رکوع آ ہنوئی۔ باقی نماز نا عام طریقہ غاکو، نماز آن پد خطبہ غاک مریرہ، ارا خطبہ، فرق دادے جمعہ نماز ٹی نماز آن مست ءُ اور عید نماز ٹی ہندا خطبہ غاک نماز آن پد ءُ، او ارا خطبہ مریک، اوکان پد دعا مریک۔ اللہ رب العزت نما بننگ ءِ، قدم قدم ءِ نما قبول فرمائفے۔ اللہ رب العزت راضی مرے۔ وآخر دعوانا۔